هن ڇوڪريء جي مائٽي آئي اٿو توهان جي ببوء لاء؟ اڙي ڀاڀي اکيون ٻوٽي ڪري وٺو مائٽي. هيء ته رينا آهي نه، اسان جي ئي چوٿين ماڙي تي رهندي آهي، ڀاٽيا جي ڌيء. تمام سٺي ڇوڪري اٿو. اکيون ٻوٽي، گڏي آ گڏي، پياري گڏي، ايڏي سٺي اٿو ڇوڪري. ڪائي خراب عادت نه ڀاڀي نه. اڄڪلهه ڇوڪريون ڪيڏو رلن پنن ٿيون، هيء صفا نه. ڪيڏي مهل رلندي. ٽائيم ئي نه هوندو اٿس ويچاريء کي. سڄي رات جاڳي ٿي، سڄو ڏينهن سمهي ٿي، ڪٿي آ ٽائيم. نه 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 رات جو ائين نه نه اهڙي ڪائي خراب عادت نه ڀاڀي، ڪائي خراب عادت نه. ريليون ٺاهڻ جو شوق اٿس نه ڀاڀي بس. سڄي رات ريلون ويهي ٺاهيندي آ نه. ان جي ڪري اسان جي بلڊنگ ۾ ڪڏهن واچ مين ئي نه رکڻو پيو آ اسان کي. ڪيڏانهن ايندو چور؟ سڄو رات هن جي جيڪو روم جي لائيٽ پئي ٻرندي آ، ريلون ٺاهيندي آ، ميوزڪ به هوندي آ ته پوء ڪو ڪهڙو چور ايندو؟ ايندا ئي ناهن چور. اسان کي اهو واچ مين جي به سمجهو پگهار بچي ٿي نه بلڊنگ ۾. ها ها ۽ ايڏي صفائي، صفائيء جي ته ڳالهه ئي نه ڪيو، ايڏي صفائي اٿس ڇوڪريء کي، ڦڻيء سان جون ڪڍندي اٿو نه ڀاڀي ته ڇوڪرين کي ڪيئن عادت هوندي آهي هتي هتي جون مارڻ جي، ڪوئي فرنيچر تي ماريندو، ڪوئي ڪٿي ماريندو، هن کي صفا عادت ڪانهي بس هيء ڦڻيء تي ئي رکي جون کي اتي ئي ختم ٽڪ اتي ئي ماري ڇڏيندي اٿو، ڪن ڪچري جي عادت نه ۽ پنهنجي شرير جو خيال سڄو ڏينهن آڱر نڪ ۾ پئي هوندي اٿس، سڄو ڏينهن نڪ ڪلين ڪندي رهندي آ، صفا ائين صفائي صفا صفائيء جي عادت، ايڏي سٺي صاف سٿري ڇوڪري ۽ هن جي ماء کي ته هن جو ڪوئي ٽينشن ئي نه هوندو آ، چوندي اٿن روٽي کائي توهان سمهو منهنجي ٽينشن نه ڪيو مان پاڻ ئي ميگيون ويگيون ٺاهي کائي وٺندم روز ائين ميگي ٽوسٽر ٺاهي کائيندي آ پاڻ ئي ڪائي چنتا ئي نه هوندي اٿس ماڻس کي ۽ ڪن ڪچرو ته ڪندي ئي ناهي نه ڇوڪري ڏاڍي سٺي ڇوڪري اٿو ۽ مان ته هن سان ويهندي آهيان نه ته منهنجو ته ايڏو انٽرٽينمينٽ ڪندي آ مان توهان کي ڇا ٻڌايانو ايڏي پياري آ نه جيڏي مهل هيء روٽي کائيندي آ هن جي سامهون ويهوس توهان ويهوس ايڏو مزو ايندو آ نه ڇا ڪندي آ منهن ۾ وجهندي گرائي ائين ائين لڳندو ڪوئي گانو ٿي ٻڌان ايڏو مست آواز ڪڍندي آ نه ڇوڪري مان ته چوانو ٿي اکيون ٻوٽي مائٽي ڪيو ها سڄو ڏينهن توهان جو به انٽرٽينمينٽ لڳو پيو هوندو ۽ توهان جي به بلڊنگ مان واچ مين ته ڪڍي ڇڏڻو پوندو ريلون ويهي ٺاهيندي رات جو توهان کي ڇا ڪرڻو اٿو مست ڇوڪري اٿو توهان کي به نه تنگ ڪندو بلڪل اکيون ٻوٽي ڪري ڇڏو مائٽي ڀاڀي مان ته چوان ٿي اڄ ئي ها ڪيو.